السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم الفرنسي افيك حياة. في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا الجزء الثاني من تصحيح اختبار مادة اللغة الفرنسية للتعليم الابتدائي لمباراة توظيف أساتذة متعاقدين 2020. إذا نبداو على بركة الله ونشوفوا لي كيستيون دو لا لونغ. إذا غادي نبداو مع لا بروميير كيستيون في لا لونغ واللي هي لا كيستيون 13. Alors, laquelle des phrases suivantes constitue une interrogation partielle? معنى فين هي الجملة اللي فيها l'interrogation partielle. Donc قبل ما نقراو لي شوا غادي نعرفوا شنو هي l'interrogation partielle. Alors l'interrogation partielle هي الشخص ما يقدرش يجاوب على السؤال غير بآه ولا بلا، يعني ضروري خصو يعطي جواب كامل. على عكس l'interrogation totale، في l'interrogation totale إلا قلت غير ولا قلت لا صافي راني جاوبت على السؤال. اذا غادي نقراو لي شوا. لو شوا A، vous êtes rendu à l'hôpital. Le choix B، est-ce que vous pouvez m'expliquer comment se propagent les virus? Le choix C، vous avez consulté un virologue. Le choix D، quand la campagne de vaccination aura-t-il lieu? اذا الجواب الصحيح ديال لا كيسيون 13 هو لو شوا دي. لاحظوا معايا لانه هو لا كيسيون الوحيده اللي ما نقدرش نجاوب غير باه ولا بلا. علاش؟ لان قال لي كون لا كومبان دو فاكسيناسيون غاتي ليو، امتى غتكون الحمله ديال اللقاح. اذا هنا خصني نعطي النهار، يعطي لا دات بالضبط امتى غادي تكون. اذا غنقول الحمله ديال اللقاح غتكون نهار فلان الفلاني، اذا ما نقدرش نجاوب غير باه ولا بلا. La question 14. Laquelle des phrases suivantes est construite incorrectement? Donc هنا عطاونا دي phrases وحده فيهم ما مركباش بشكل صحيح. Donc غادي نقرا لكم لي choix. Le choix A، le vaccin qui a été découvert est encore en phase d'expérimentation. Le choix B، j'ai rencontré le virologue qui a découvert ce virus. Le choix C، j'ai trouvé le médicament que j'avais besoin. Le choix D، as-tu bien respecté le régime que le diététicien t'a prescrit? إذا الجواب الصحيح ديال la question 14 هو le choix C. J'ai trouvé le médicament que j'avais besoin. Donc هاد لا phrase ما مركباش بشكل صحيح. إذا غادي نشرح لكم علاش هي اللي غلطة. إذا لاحظوا معايا هنا ملي كيكون عندي لو verbe مرتبط مع لو complément d'objet direct ديالو، هاد لو complément d'objet direct مسبوق بدو، فكنستعمل لو pronom relatif دون في بلاصه لو pronom relatif que. دونك لاحظوا معايا هنا حطيت لكم جمله بشكل صحيح. دونك جي تروفي لو ميديكامون دون جافي بوزوان. دونك لاحظوا معايا هنا هاد لا فراز فيها جوج ديال لي بروبوزيسيون. كاينه لا بروبوزيسيون برينسيبال اللي هي جي تروفي لو ميديكامون، وهنا عندي في لا بروبوزيسيون الثانيه لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف اللي هي جافي بوزوان دو ميديكامون. لاحظوا معايا عندي هنا مو ميديكامون معاوده جوج مرات، ولا بروبوزيسيون ريلاتيف مسبوقه بدو. اذا باش نتفادى التكرار نحيد واحد لو ميديكامون، كنحيد ديال لا بروبوزيسيون ريلاتيف. دونك غادي نقول جي تروفي لو ميديكامون دون جافي بوزوان. Donc, كتعوض de médicaments. La question 15. Laquelle des phrases suivantes y a la voix passive? Donc, عطاونا 4 ديال الجمل وقالوا لنا فينا هي اللي في la voix passive. Donc, غادي نقراو les choix. Le choix A، elle est aimée de tous ses camarades. Le choix B، on l'a vaccinée contre la tuberculose. Le choix C، elles sont allées à l'hôpital. Le choix D، cette étudiante est douée en biologie. إذا الجواب الصحيح ديال لا كيسيون 15 هو لو شوا A. دونك كما كنعرفوا جميع في لا فوا باسيف لو سوجي كي سوبي لاكسيون دو كومبليمون داجون. لاحظوا معايا في لا فراز A، il est aimé de tous ses camarades. Alors le pronom personnel il هو لو سوجي، سي camarades هو لو كومبليمون داجون. Alors, il subit l'action de ses camarades. لاحظوا معايا في le choix B، on l'a vacciné contre la tuberculose. Donc هنا استعملنا l'auxiliaire avoir. Déjà ما كنستعملوش l'auxiliaire avoir في la voix passive. Pour le choix C et D،
déjà هنا ما عندناش le complément d'agent et le sujet ne subit aucune action. Pour la question 16, quelle est la fonction grammaticale de la subordonnée dans la phrase suivante? Donc هنايا قالوا لنا شنو هي الوظيفه اللغويه ديال هاد لا سيبوردوني في لا فراز. دونك عطاونا واحد لا فراز اللي هي le pourcentage de 55% a révélé qu'il était largement insuffisant. Donc غادي نقراو لي choix. Le choix A, complément circonstanciel de manière. B, complément d'objet indirect. C, complément d'objet direct. D, complément circonstanciel de conséquence. إذا الجواب الصحيح ديال la question 16 هو le choix C. Donc شوفوا معايا la phrase. Le pourcentage de 55% a révélé qu'il était largement insuffisant. Donc لاحظوا معايا في الجملة ما عندناش les subordonnés qui indiquent les circonstances. Donc غادي نحيدو le choix A ou le choix D. غيبقى لنا complément d'objet indirect, complément d'objet direct. Donc هنا غنطرح واحد السؤال. Le pourcentage de 55% a révélé quoi? Donc غيكون الجواب elle a révélé qu'il était largement insuffisant. Donc هنايا عندنا complément d'objet direct. La question 17. Dans quelle proposition les mots soulignés dans la phrase suivante sont-ils pronominalisés correctement? إذا هنا عطاونا واحد الجملة اللي هي le médecin n'a pas prescrit le médicament à ce patient. دونك في هذه الجملة عطاونا الكلمات اللي مسطرين عليهم، المطلوب منا أننا نعوضوهم بدي برونو بطريقة صحيحة. إذا هنايا عطاونا ديجا الاختيارات وقال لنا فين هي الطريقة الصحيحة ديال التعويض. دونك غادي نقرا لكم لي شوا. لو شوا A, le médecin ne lui a pas prescrit. Le choix B, le médecin ne lui en a pas prescrit. Le choix C, le médecin ne lui a pas prescrit. Le choix D, le médecin ne lui y a pas prescrit. إذا الجواب صحيح ديال la question 17 هو le choix B, le médecin ne lui en a pas prescrit. دونك غادي نشرح لكم كيفاش علاش اختارينا بالضبط لو شوا بي. اذا لاحظوا معايا هنا باش نشرح لكم الطريقه الصحيحه كيفاش كنديروا التعويض. هنا غادي نحتاجوا لثلاثه ديال لي ريغل. دونك لاحظوا معايا حطيت لكم الجمله الاولى اللي عطاونا اللي غادي نعوضوا فيها بلي برونو. دونك لاحظوا معايا le médecin n'a pas prescrit de médicaments à ce patient. Donc لاحظوا معايا la première règle كتقول le pronom on remplace un complément d'objet indirect précédé de deux apostrophes, du, de la, de l apostrophe ou la d. Donc داكشي علاش عوضنا on. Donc عوضنا de médicaments par on. Donc on remplace de médicaments في la phrase. نمشيو دابا la règle الثانية. Le pronom lui remplace un être animé, personne ou un animal qui est complément d'objet indirect. Donc lui remplace à ce patient. يعني le patient هو l'être animé. لاحظوا معايا دابا بالنسبة لا règle 3. S'il y a un autre pronom en plus dans la phrase, on se place en dernière. Donc لاحظوا معايا الا كان عندي لو شي برونون يعني لا فراز فيها جوج ديال لي برونون اولا اكثر ديما اون كنخليوها هي الاخرى. داكشي علاش كتبنا بهذا الشكل هذا le médecin ne lui en a pas prescrit. La question suivante. Quelle est la transformation correcte au discours indirect de la phrase suivante? Il lui demanda: iras-tu consulter ton médecin demain? لاحظوا معايا في هاد لا فراز اللي عطاونا فيها لو ديسكور ديريكت خطاب مباشر وفي لي شوا فيها لو ديسكور انديريكت ديال هاد لا فراز يعني الخطاب غير المباشر ديالها. اذا غادي نقراو لي شوا وغنشوفوا فين هو الجواب الصحيح. دونك لو شوا A, il lui demanda qu'il irait consulter son médecin ce jour-là. Le choix B, il lui demanda est-ce qu'il ira consulter son médecin le lendemain. Le choix C, il lui demanda s'il irait consulter son médecin le lendemain. Le choix D, il lui demanda s'il ira consulter son médecin demain. إذا الجواب صحيح
هو لو شوا سي. اذا غادي نوريكم علاش بالضبط اختارينا لو شوا سي. اذا لاحظوا معايا هنا حطيت لكم الجمله اللي عطاونا اللي فيها لو ديسكور ديريكت، وحطيت لكم لو شوا سي اللي فيه لو ديسكور انديريكت ديالها. اذا غنشوفوا نتحققوا مزيان بان عندنا لو شوا سي هو الجواب صحيح. دونك لاحظوا معايا في الجمله اللي عطاونا هما عندي lui demanda، دونك لو فيرب دوموندي مكونجيغي في لو باسي سامبل، دونك يعني عندي اللي كونجيغي او باسي. يعني الا كان عندنا لو فيرب انتروديكتور كونجيغي او باسي، دونك هنا عندنا دي موديفيكاسيون ملي بغيو تحولوا من ديسكور ديريكت ديسكور انديريكت. دونك لاحظوا معايا عطيتكم هنا لو طابلو فيه جمعت لكم فيه كاع لي موديفيكاسيون اللي كيوقعوا ملي كنتحولوا من ديسكور ديريكت لديسكور انديريكت. دونك لاحظوا معايا بالنسبه لي طون فيربو، الا كان عندي ديسكور ديريكت فيه لو فيتور سامبل، الوغ في ديسكور انديريكت غيكون لو كونديسيونيل بريزون. اجيو رجعوا معايا نشوفوا الجمله الاولى اللي عطاونا هنا عندنا ايغا لو فيرب الي او فيتور سامبل. اذا خصو يكون في لو ديسكور انديريكت لو كونديسيون في مصرف لو كونديسيونيل بريزون اللي هو ايغي افيك ايتي. دونك هنا الجواب صحيح مزيان. غنشوفوا لي زانديكاتور دو طون. دونك عندنا دومان كعندي في لو ديسكور ديريكت، في ديسكور انديريكت خاصها تكون لو لوندومان. اذا كاينه بالنسبه لي برونون بوسيسيف عندي طون في ديسكور ديريكت، اذا غيكون في ديسكور انديريكت سون. اذا مزيان راه كاينه. لي برونون بيرسونيل عندي في ديسكور ديريكت tu، اذا غادي يولي في ديسكور انديريكت elle. اذا هاد لي شونجمون كلهم كاينين في لو شوا سي. اذا الجواب صحيح هو لو شوا سي. La question 19. De quelle figure de style s'agit-il dans cette phrase? Ce malade a été mort de nuit. Donc لاحظوا معايا عطاونا في الجمله قالوا لنا شنو هو الاسلوب اللي فيها. دونك عندنا لا ميتافور، ليبربول، لوكزيمور، لا ميتونيمي. اذا الجواب صحيح ديال لا كيستيون 19 هو لو شوا بي ليبربول. علاش؟ لاحظوا معايا في الجمله سو مالاد اليتي مور دي نوي. دونك هاد المريض طريح الفراش يموت من الملل. هو راه ما كيموتش، راه غير كيحس بالملل. اذا هنايا شنو درنا؟ زدنا فيه، يعني بالغنا اكثر من القياس. اذا هنا هو ليبربول، يعني الاسلوب المعتمد في هذه الجمله هو ليبربول. La 20e question. Dans quelle phrase le verbe de la subordonnée complétive est-il conjugué inconvenablement? Donc هنايا في هاد لي فراز عندنا واحد لا subordonnée complétive فيها لو verbe ديالها ما مصرفش مزيان. دونك غادي نقراو لي شوا. Le choix A, j'espère que ce vaccin convienne à cette malade. Le choix B, je souhaite que mon voisin se rétablisse promptement. Le choix C, je crois qu'on va bientôt trouver un vaccin contre le coronavirus. Le choix D, le médecin exige que ce patient fasse des analyses. إذا الجواب صحيح هو لو شوا A. إذا غادي نبين لكم مزيان علاش اختارينا لو شوا A. إذا لاحظوا معايا هنا حطيت لكم واحد القاعدة. Quand le verbe est à la forme affirmative, elle est toujours suivie de l'indicatif. لاحظوا معايا ملي يكون عندي لو فيرب ديال لا بروبوزيسيون برينسيبال في لا فورم افيرماتيف، فاوتوماتيكمون لو فيرب اللي غيكون في لا بروبوزيسيون سويفونت، يعني لا بروبوزيسيون سوبوردوني، غيكون في الانديكاتيف. اذا القاعده معروفه. دونك لاحظوا معايا لو فيرب اسبيري اللي عندي في لو شوا 1، لو فيرب اسبيري a une valeur de vérité. دونك هاد لي تيب ديال لي فيرب اكزومبل اسبيري كتكون عندهم فالور دو فيريتي، دونك كنستعملوهم في لا فورم افيرماتيف. دونك اوتوماتيكمون لو فيرب اللي غيكون في لا بروبوزيسيون سويفونت غادي يكون في لانديكاتيف. دونك لاحظوا معايا علاش قلنا لو شوا ا خاطئ. لاحظوا معايا جيسبر كو سو فاكسان كونفيين ا سيت مالاد. دونك لو فيرب كونفونير عندنا كونفيين كونجيغي او سوبجونكتيف، اذا خاصو يكون في لانديكاتيف. هذه هي القاعده. La question 21. Dans quelle phrase le verbe de la proposition principale est-il conjugué incorrectement?
دونك هنايا عطاونا دي فراز قالوا لنا بان وحده من هاد لي فراز لا بروبوزيسيون برينسيبال ديالها لو فيرب ديالها فيه غلط. اذا غادي نقرا لكم les choix. Donc le choix A veut dire que le coronavirus se propage vite. Le choix B vous devez faire attention quand vous fréquentez les espaces publics. Le choix C, vous savez que cette maladie est contagieuse. Le choix D, vous pouvez me téléphoner si besoin n'est. إذا لاحظوا معايا الجواب الصحيح هو لو شوا A. دونك لاحظوا معايا علاش اختارينا بالضبط لو شوا A. فو ديزي ما كايناش كاع في الفرنسيه نهائيا، ما عمرنا نلقاو ديزي، كاينه فو ديت ماشي فو ديزي. اذا هذا خطا في لا كونجيغيزون. La question 22. Laquelle des phrases suivantes contient une erreur de conjugaison? Donc هنايا عطاونا دي فراز وحده فيهم فيها خطا في لا كونجيغيزون. دونك غادي نقراو لي شوا. Le choix A, c'est toi qui as commis cette erreur. Le choix B, c'est moi qui est allé à l'hôpital. Le choix C, c'est elle qui t'a envoyé ce collet. Le choix D, ce sont eux qui ont été vaccinés. إذا الجواب الصحيح ديال لا كيسيون هو لو شوا بي. دونك لاحظوا معايا لا فراز سي موا كي ايطالي على لوبيتال. دونك لاحظوا معايا لوكسيليير اتر عندي هنا اي كنصرفوه مع لو ترويزيام برونوم بيرسونيل سينغوليير سوا il ولا elle. لاحظوا معايا هنا كنهضر على نفسي سي موا. دونك غنقول سي موا كي سوي زالي. دونك سوي ماشي اي. دونك غنقولو سي موا كي سوي زالي à l'hôpital. La question 23. À quel temps et à quel mode le verbe souligné dans la phrase suivante est-il conjugué? Donc, on la phrase. Quand veut saluer quelqu'un, elle est bien sillon que veut lui sourire. Donc, on a jumla. وسطرونينا على le verbe sourire. هاد le verbe sourire غادي نشوفو اش من يعني فينا هو لو طون ديالو و لو مود فاش مصرف. Donc, عطاونا الاختيارات au futur simple de l'indicatif, au subjonctif présent, à l'imparfait de l'indicatif, au conditionnel présent. إذا الجواب الصحيح ديال la question 23 هو le choix B au subjonctif présent. Donc لاحظوا معايا la phrase qu'on veut saluer quelqu'un elle est bien sillon que veut lui sourire. معنى إلا سلمتوا مع شي حد من اللائق انكم تبتسموا ليه او لا تبتسموا في وجهه. اذا لاحظوا معايا صاحب الجمله او صاحب المقوله كيعطينا نصيحه. داكشي علاش استعملنا لو سوبجونكتيف بريزون. ما تخلطوش مع لامبارفي دو لانديكاتيف لان لامبارفي كنستعملوه الا كنا كنوصفوه ولا كنتكلموا على واحد لاكسيون في الماضي. La question suivante. Dans quelle phrase la proposition principale contient-il une erreur de conjugaison? Donc هنايا عطاونا لي فراز وحده من هاد لي فراز la proposition principale فيها خطأ في la conjugaison. Donc غادي نقرا لي choix. Le choix A, si tu as de la fièvre, n'hésite pas de consulter un médecin. Le choix B, si tu avais pris tes médicaments, tu auras évité cette crise. Le choix C, si tu portais un masque, tu seras à l'abri de la contamination. Le choix D, si tu respectes ton régime alimentaire, tu resteras en bonne santé. إذا الجواب الصحيح ديال لا كيسيون هو لو شوا سي. انا غنقول لكم علاش بالضبط اختارينا لو شوا سي. اذا لاحظوا معايا القاعده. دونك قاعده معروفه. دونك الا كان عندي سي اداه الشرط اولا ديال لا كونديسيون وعندي لو فيرب ديال لا بروبوزيسيون برينسيبال في لامبارفي ف اوتوماتيكمون لو فيرب ديال لا بروبوزيسيون سوبوردوني خصو يكون في الكونديسيونيل بريزون. علاش؟ باش نبينو ليبوتيز. اذا هاد القاعده معروفه. دونك الا كان عندي سي ولا بروبوزيسيون برينسيبال لو فيرب ديالها في لامبارفي خاص يكون le verbe de la proposition subordonnée fait le conditionnel présent. Donc, لاحظوا معايا le choix C
عندنا si tu portais un masque tu seras à l'abri de la contamination. Donc serait هو l'auxiliaire être conjugué au futur simple de l'indicatif. serait هنا ما خصوش يكون في le futur simple, خاصو يكون في le conditionnel présent. La question 25. Dans quelle liste les noms composés sont-ils invariables? Donc هنايا عطاونا دي ليست ديال لي نون كومبوزي، قالوا لنا بان كاينه واحد لا ليست من هادو يعني فيها دي نون كومبوزي انفاريابل، يعني واخا نحولوهم للجمع كيبقاو على نفس الحاله. اذا غادي نحاولوا نحددوا شكون هي لا ليست اللي كتبقى انفاريابل. اذا الجواب الصحيح ديال لا كيسيون 25 هو لو شوا ا. دونك لاحظوا معايا لو شوا ا faire valoir, laisser aller, va-et-vient, cache-cache, savoir-vivre. إذا لاحظوا معايا بأن لي نون كومبوزي فيهم verb يعني متكونين من دي verb. حنا معروف بأن لي نون كومبوزي اللي كيكون فيهم verb كيبقاو انفاريابل، واخا نحولوهم للجمع ما يمكنش نزيدوهم صيغه الجمع، كيبقاو كما هما. La question 26. Laquelle des phrases suivantes contient un mot orthographié incorrectement? معنى نعطونا دي فراز، في هاد لي فراز كاين واحد الاسم يعني ما مكتوبش مزيان من حيث لورتوغراف. دونك غادي نقراو لي شوا. لو شوا ا ce malade me paraît un peu négligent car il ne respecte pas son régime alimentaire. Le choix B, ce patient négligent sa santé ne suit pas les conseils de son médecin. Le choix C, le comédien a l'air de paraître différent de ce qu'il est. Le choix D, ne différent que sur un seul point, les chercheurs peuvent cependant trouver un compromis. إذا الجواب الصحيح هو لو شوا سي. دونك لاحظوا معايا لو كوميديان a l'air de paraître. دونك لاحظوا معايا هاد دو خطأ، نقولوا لو كوميديان دو l'art du paraître avec U، لأن كاينة واحد لو رومان كوميك دو بول كارون سميتها لو كوميديان et l'art du paraître. إذا دو ماشي دو، دو. إذا هو الجواب الصحيح. La question 27. Dans quelle phrase le participe passé est-il orthographié incorrectement? Donc هنا عطاونا دي فراز، وحده من هاد لي فراز فيها لو participe passé ما مركبش بطريقه صحيحه. دونك غادي نقرا لكم لي شوا. لو شوا ا ils se sont blessés en jouant au rugby. Le choix B, ils se sont permis de prendre ce médicament sans l'avis du médecin. Le choix C, vous vous êtes arrogé le droit de me prescrire ce médicament. Le choix D, nous nous sommes désinfectés les mains. إذا الجواب الصحيح ديال la question 27 هو le choix D. Nous nous sommes désinfectés les mains. Donc le participe passé désinfecté ما مركبش مزيان، وانا غنشرح لكم ان شاء الله الطريقه كيفاش تاكدنا بان هذا الجواب هو صحيح. اذا هنا كما كتشوفوا معايا عندنا لا ريغل اللي كتقول le participe passé des verbes pronominaux ne s'accorde pas quand le verbe est suivi d'un complément d'objet direct. بمعنى الا كان عندي le verbe pronominal وعنده le complément d'objet ديالو complément d'objet direct، فلو participe passé ديالو ما كيتاكورداش مع لو سوجي لا من حيث العدد ولا من حيث النوع. اذا لاحظوا معايا عندي في لو شوا دي nous nous sommes désinfectés les mains. دونك لاحظوا معايا هنا عندي لو verbe pronominal se désinfecter عنده لو complément d'objet direct ديالو هو les mains. دونك لو participe passé désinfecté غادي يبقى ب او accent صافي ما غنزيدوش اس. La question 28. Laquelle des phrases suivantes contient une erreur d'orthographe? Donc لاحظوا معايا هنا عطاونا دي فراز وحده فيهم فيها خطأ في l'orthographe. Donc هنايا عطاونا 4 choix. Donc le choix A, les parents sont tout pour l'enfant. Le choix B, ces personnes sont toutes attentives. Le choix C, en toute évidence, le coronavirus est très dangereux. Le choix D, ces infirmières toutes jeunes travaillent avec beaucoup d'enthousiasme. إذا الجواب صحيح ديال la question 28
هو لو شوا سي. دونك ما كنقولوش اون توت ايفيدونس، كنقولو دو توت ايفيدونس. دونك لاحظوا معايا كاين اللي غيمشي لو شوا ا، غيقول لي بارون سون تو. دونك لي بارون في لو بلوريال، تو في سانغولير، اذا ما ملاقينش ما مقادينش، لا كنقولوا ان الاباء هم كل شيء. اذا الجواب الصحيح هو لو شوا سي. La question 29. Dans quelle liste les mots sont-ils tous des homonymes؟ دونك لاحظوا معايا هنا عطاونا دي ليست فيها دي مو، وقالوا لنا فينا هما لي زومونيم. لي زومونيم هما كلمات كيكون عندهم نفس النطق، يعني كنطقوهم بنفس الطريقه ولكن مختلفين في المعنى. اذا الجواب الصحيح ديال لا كيسيون 29 هو لو شوا بي. دونك كنطقوهم كاملين بنفس الطريقه اللي هو سو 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 سو، كنطقوهم كاملين بنفس الطريقه. اما ما تبقى من لي ليست فكاينين كلمات اللي مختلفين، لان سون ديال افيك او ان ماشي هي سون ديال ا ان. عاوتاني هنايا بالنسبه للشوا دي بلان ماشي هي بلون، وعاوتاني هذيك طون افيك او ان ماشي هي لو طون افيك او ام. La question 30. Dans quelle liste les mots sont-ils tous d'une même famille؟ دونك لاحظوا معايا هنايا عطاونا دي ليست وفيه كل ليست فيها دي مو. دونك هنا المطلوب منا ان نحددوا فينا هي لا ليست اللي لي مو ديالها كلهم من نفس العائله. اذا الجواب الصحيح ديال لا كيسيون هو لو شوا دي. دونك عندنا جور، اجورني، جورني، جورناليير، جورنيلمون. دونك لاحظوا معايا هادو كلهم عندهم علاقه كلهم بالنهار. La question 31. Dans quelle liste les mots entretiennent-ils entre eux un rapport de synonymie؟ دونك المطلوب منا ان نحددوا لا ليست اللي فيها الكلمات مترادفين، يعني عندهم نفس المعنى تقريبا، يعني الترادف. لا سينونيمي هي الترادف. اذا الجواب الصحيح ديال لا كيسيون هو لو شوا ا. دونك effectuer، réaliser، accomplir، exécuter. دونك هاد الافعال كاملين عندهم نفس تقريبا المعنى اللي هو التنفيذ او الانجاز، نفذ او انجز. ودابا غنشوفوا لا برودكسيون دو ليكري. اذا غادي نبداو مع لا بروميير اكزرسيس في البرودكسيون دو ليكري. دونك لا كيسيون كتقول voici un texte à trop, complétez-le avec les mots suivants. Donnez en désordre. Donc certain, toutefois, cause, intrinsèquement, nocif, paraissent. دونك هاد التكست اللي عطاونا هنا ما فيش، يعني فيه فراغات. اذا غادي نملؤوا الفراغات على حسب الفهم ديالنا للنص. اذا هنا غادي نتكلم بعجاله على مضمون النص باش نعمروا لي دخول اللي خاويين عندنا. دونك في هذا النص كنتكلموا على لي كوز دي مالادي، يعني اسباب الامراض. دونك البروميير ترو غيكون فيه لي كوز. لاحظوا معايا هاد لي كوز فرقناهم على دو جروب، سا ديبون لور دي اوريجين، يعني على حسب لوريجين ديالهم فرقناهم جوج ديال لي جروب، وغادي نهضروا على كل جروب بوحدو. دونك سيغتان مالادي يعني هو الجروب الاول. دونك بدينا بلو سيغتان، هو في الدوزيام ترو فيها سيغتان يعني بعض الامراض. دوطخ باريس، دونك وبعض منها يعني باريس تظهر. دونك باريس كتعود على الامراض، يعني في التروازيام ترو في باريس. دونك لاحظوا معايا سون ايفي نوسيف. دونك نوسيف كترجع على ليفي، يعني كنقولوا تاثير مضر او لا تاثير سلبي. هنا استدركنا في اخر فقره استدركنا توت فوا، يعني كيف كنقولوا مع ذلك توت فوا انا استدراك. بقات لينا الديرنيير ترو فيه انترانزيكمون. ودابا غنشوفوا لا كيسيون 33. Voici le débit d'un compte donné en désordre. Remettez-le en ordre en écrivant les numéros de 1 à 6 dans les cases qui convient. Donc هنايا عطاونا بداية ديال واحد القصة وما مرتباش، اذا هنا المطلوب منا الترتيب ديالها حسب الاحداث. اذا رتبت مقاطع ديال القصة بهذا الشكل هذا، اذا عطيت رقم 1 المقطع بي لان بادي بإلي تيتون فوا، وتقريبا القصص كيبداو بإلي تيتون فوا. هاد القصه كتعاود على واحد السيد مزارع، يعني اللي توفت له الزوجه ديالو، عاود تزوج بواحد السيده شريره.
المقطع عطيته رقم 2 لان كيعاود بان هذا السيد كانت عنده 5 ديال الاولاد من الزوجه الاولى، والمراه الثانيه بغات يعني تخلص منهم. المقطع رقم المهم عطيت رقم 3 المقطع دي، لان هاد السيده كتعاطي يعني للشعوذه وعندها اصدقاء في الشعوذه. حاولت تخلط لهم واحد المشروب سحري مع الحليب ديالهم اللي كانت في الاقدار ديال هاد الوليدات. دونك عطيت رقم 4 المقطع سي، لان ليزونفو رجعوا من بعد الصيد وشربوا هادوك داك المحتوى ديال لي غوبيلات اللي كانت عندهم، الغوبيلات اللي كانوا عندهم. وعطيت رقم 5 المقطع لانه يعني في لحظه في رمشة عين يعني تحولوا لدي كوربو مالوغو، يعني تحولوا لدي كوربو. وعطيت رقم 6 للمقطع اف، لانه ديجا حلت لهم لا فونيتر باش يخرجوا يمشيو للغابه. اذا هذا هو الترتيب ديالهم. اذا هذه هي القصه. Pour la question 24, voici une histoire donnée en désordre. Écrivez la lettre D dans la case qui correspond à son début et la lettre F dans celle qui correspond à sa fin. اذا هذه قصه كذلك مبعثره، يعني ما مرتباش. قالوا لنا كتبوا لا لتر دي في لو ديبي ديالها، يعني في البدايه ديالها، ولا لتر اف في النهايه ديالها. اذا كتلخيص لهاد القصه غنعطيها لكم بعجاله. اذا الدجاجه والنسر كانوا اصدقاء. الدجاجه كانت واحد النهار استعرت يعني الابره من عند النسر باش تخيط حويجات ديال وليداتها اللي كانوا مقطعين. المهم الدجاجه ما رداتش الابره للنسر ومشى عندها قال اعطيني الابره ديالي. قالت له تودرات ليا، خدا ليها وليداتها قال لها ما غادي نرد لك وليداتك حتى تعطيني الابره ديالي. من تما من داك الوقت الدجاجه ولات كتحفر في الارض يعني بالمنقار ديالها، يعني كتقلب على الابره. يعني ملي كنشوفوا الدجاجه كتنقب في الارض راه يعني كتقلب على الابره. دونك هذه غير من واحد الخيال وصافي. اذا في الديبي ديالها هي الي بيان لونطون، دونك راه في البدايه يعني في قديم الزمان. اذا هذه بدايه الحكايه. النهايه ديالها سي دوبوي سيت ايبوك، يعني ومن هذا التاريخ يعني ولات الدجاجه كتقلب في الارض. اذا هذه الفون ديالها.